Alors c'est Monsieur Abdul Hadj, syndicat d'entreprise de l'UNIAM. مرحبا سوند تو دابور هذاكي مازال كنت توجور ذكو باللينيام سكوسمي كيبدا الموفمون نعطيك الصحة. Alors ما كنت ولا مساكي سي لاسومبلي جينيرال خدام l'UNIAM ذاكي au niveau du complexe وداعسيان بزاف بورتاي لا كوميرسيال الساكي تروح لا توتيل le président du conseil d'administration les holding عليك الجزائر تسمح حمون زميرة كنت كشمار داخل فنشتاقي نكس حسفة ايوا نشتاقي سي موا كي ابري سيت ديسيزيون الور يهضر دي خداما بارابور او دو بوين دو ريفونديكاسيون السوترني خداما. Alors les deux points de revendication c'est le départ du staff dirigeant de l'UNIAM par rapport à l'échec Khadman. Alors le deuxième point qui est l'annulation du chômage technique, un chômage technique décrété unilatéralement par la direction générale parce qu'ils n'ont pas consulté le partenaire social ni les travailleurs. Alors c'est ça fait 48 jours باش نوظفوا ثفرات في لي دو بوين دو ريفونديكاسيون هكا سبع ماكم راب اللي خدامن وهين ذوالنا داخل المصادر في لي دو بوين دو ريفونديكاسيون يدسوترن الساكين يزاد سيزيك نوح ا دو ريبريز avec l'ex-président du holding sortant اكدن تشانس ميديو على كاكيا الساكي يرزاد رداكيا باش هذه ولي ماشي كان هذه السمحس les syndicats d'entreprise, les délégués des travailleurs, ou des travailleurs, ce qui est Z, il se laisse zonis, bellic, métier, samselt. Les délégués des syndicats, ils déhadran, ce qui est خدامن يهضروا دي خدامن دي خدامني سي ريبوندين دي خدامني سي كان لا ريفونديكاسيون يسلا نظمع ذي ربي فكني دينا باللي كثيفرات ان شاء الله هادشي اليوم اما ذي سمانه يجي اما ذي سمانه النظام ان شاء الله الا برومي باللي لي دو بوين سون ليجيتيم ils sont pris en considération. alors نسالم يا ربي ان شاء الله باش نطول راه مثلا غير خدامين تيستمثلنا غير خدامين انو غالد في فراتي لينيا ماكيا نفكن العهود باللي كيقلا داكيا نخدم. alors نكوني دايرين نتسرجوا شي سنه غير غالتفات نتسرجوا انو غالا الخدمه لنا نتسرجوا اما تي خدامين لينيام اما ذي خدام لينيام تسرجون هذا فتحت بورا لينيام يغلقنا شحال هاكيا هذا فتحت هذو غالت الخدمه وتجيك ان شاء الله تكباني ثاكيا نكوني نفكيس الوعود باللي كي نكوني اقلا ذاكيا اوني بري de reprendre l'activité, non seulement de reprendre l'activité, on est prêt باش نرفد تاخذ باني ثاقيا ما ديبلوكي ماشي نكوني اوني بري اتنرفد تاخذ باني ثاقيا سي ان باتريموان تاخذ باني ثاقيا ذا مزروي لا كابيليا جامي انفك فوس ديكس باش غتغلق ناسو توشيا ذا ينسى لا كابيليا سي ان باتريموان. الور اتقيم جنرتيد وذا كيفغن ويد مازال عايشن ريساس في ربي العمر نسن وذا كيموت نتي يرحم ربي في جنرتيد الامانه نكون ان شاء الله نجد الامانه الجالي دي في الدون وانت كيرفوس تكباني ثاقيا ودنو حاره باش تنغلق نو حد باش تنرفد وما يبغى ربي ان شاء الله تاخذ باني ثاقيا غتولي تفتح لي بوراس اون بون فوا بور توت وتلي في بوراس وان شاء الله هذه اللي اماكن اللي زيك لو ريكريتمون ادك منك صحاب لا ريجيون ديك مسار الخدمه ادك من الخدمه ديك باني ثاقيا وديك شك الشمس الله كامبيليا ويعطيك الصحه. بون زيتوني سليمان لا خدام كليماتيزور مونتور سور شانج. بون الزول في الاول الساكي انا تصور ديو ساغونا البي دي جي كيلونيا البي دي جي الجروب بريزيدون الجروب يسدورنا نورمالمون يسفرحات شويه ان شاء الله كي قرا فوزت لي ريفونديكاسيون وني سون ليجيتيم ان شاء الله نفرح ان شاء الله ساكي ام كي قال مولود ولد الحاج كونفيون وميفيون نومن اور نومن مي ان شاء الله يكون سنقرق لا ذاكي ديما لي زاكسيونات كملت حاشا ما ثقه بالوثيقه عشان ما شاء الله فكنا دان بابي باللي كسنواكي انو غالا الخدمه مو كيسنارا البي دي جي كي الستاف كي يخدم زورا لا ديريكسيون كي تكسنارا قلا توجور هكا عشان ما شاء الله نصوض اللي بغينا اللي بغي خداما انو غالا الخدمه ما ولاش قلا ديما كي يكون لي زاكسيون كملت ونحب سار مارشارير ولاش حاشا ما روح نويك يعطيكم الصحه. سيد علي حدادو لونيون دو ولايه ايجيتيال دو تيزي وزو دونك اساكي نفرح مي يروح الديريكتور لو جروب عليك الجزائر داكي بون يساد الى دوموندي او ترافايور يوكنا ذو غالن مي يفاد بلي خدامن سورتو افيك لي ديكلاراسيون لي اوت اوتوريتي دو ليتا دينان
que les revendications sont légitimes et que le problème de l'UNIAM, c'est un problème de gestionnaire. Aussi, qu'il a demandé, le ministre a demandé à cette direction un plan de relance, un plan de bricolage, donc que le ministre a rejeté. Les raisons, les causes, et le chômage technique le 1er décembre 2020, donc, madame le 1er décembre, les causes avancées par le PDG l'UNIAM le chômage technique, شو دي بويده جديده ساقي اسنين شو قلنا جديده ساقي وكنا ذغالني خدامناكي الحاله اكنت لا ما قبل فغني خدام الشوماج تكنيكي مازال ساقي دونك اخدامن وتشغلنا راه اما تروح لا ديريكسيون qui لنا leur tête le PDG قال l'UNIAM aussi ils vont annuler le chômage technique parce que ce qui vient de dire que le chômage technique il n'a aucune raison d'être. Donc la décision chômage technique est faite d'une manière illégale. Même le ministre a dit que la direction n'est pas compétente pour gérer. Il y a une mauvaise gestion. Il y a de mauvaises décisions qui ont été prises. Aussi, les revendications, elles sont légitimes par leur réalité. Parce que c'est des revendications réelles. انشكر مليح خدامنا كي يقدوكلن اساكي باسكو حملن لونتربريز كي ذاكي تسنى غروم نسن ذاكي تساوينا معيش السن دونك دوكلن ومازال دوكلن اما ان شاء الله نفت ثفره سويس لونيا ما كتجوجك ما غربي يعطيكم الصحه. قولها مزورك دينا سوفي يسون مرحبا يسولنا ذاكار غورنا تسنين شنو راهم دينا امنو غاكينا malheureusement on dit malheureusement mais quelque part dans l'équipe c'est heureusement اثنا 48 يوم ياكي et malheureusement parce que كنت ولي مازال هذه ظل mais خاصة كان هذه ظل on peut dire un terme qu'on peut utiliser on est au bout du tunnel تتبان تفات اليوم ان شاء الله تتفجيج وتتبان البعيد وتعطي لها تفلوث مسالتاكي. Le fait que le président du groupe est venu aujourd'hui à Dakar Gorno, c'est un point très important pour nous, c'est-à-dire qu'il y a deux hommes déjà un poste à Guinness. En plus de ça, يسمح سلامي ويا دا شو تقارن كان يسدر ذاكي باش هذه كونستاتي باش هذه الزر دا شو حوايجين اكزاكتومون يخدمن لونيام اي دابخي ذاني دي قارنت ذاني غدي يناير كلي والله العظيم ذاني صفرحن. Ça nous a vraiment fait chaud au cœur. C'est une très bonne initiative. الاشياء الثانيه مازال سنفك شويه الوقت باسكو دا جديد par rapport à l'audit, par rapport à les points qu'ils vont faire, c'est tout à fait normal, c'est tout à fait logique, on comprend ça. Mais إذا شو نطلب أخاونوا شوية طاح. Parce que 48 يوم أيا كذي برا إلا قانو غال. Parce que quand on parle de l'ONIAM, on parle de la Kabylie. On parle pas que de l'ONIAM. C'est pas une région, c'est pas une petite entreprise nationale. Elle est vraiment très importante et c'est la seule qu'on a au niveau de la Kabylie. Alors, espérons bien, on souhaite vraiment que ثفثات تتجدد وسناقير اين قربي كان ان شاء الله. On attend d'ici la fin de semaine ان شاء الله هذه اللي وجديت هذه اللي هما ينوث et espérons bien que ça va être que du bonheur que اين الهان ذاك ثان مرثنون.